Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Alors, dans une troisième partie, on va faire l'expression écrite. Dans laquelle j'ai proposé le sujet, on a cru toujours que le tourisme favorise un développement culturel et économique. En fait, il crée beaucoup de conflits. هنا واش راح نديرو rédiger un texte dans lequel vous plaidez pour un tourisme satisfaisant et durable. Satisfaisant et durable. Bien sûr, on va souligner les mots-clés dans le sujet. On a cru toujours que le tourisme favorise. كنا احنا نظنوا باللي هذا التوريزم يعني حاجه مليحه وكلش مي اون في الحقيقه في الواقع ولا في الحقيقه il crée beaucoup de conflits. يعني هنايا راح تخدم plaider, tu vas plaider pour un tourisme satisfaisant et durable. رايحين هنايا ديروا لو بلان تاعكم يعني pour les profs ولا pour les élèves. يعني هنا on a souligné plaider un tourisme satisfaisant et durable. Le plan, introduction, présenter le tourisme, présenter les inconvénients du tourisme. عندنا développement يعني راح تهضر على لو tourisme ولا راح تبريزونتيه ولا راح ديروا ليستوريك تاعو ولا راح تقولوا كيفاش بدا ولا راح تهضر على l'importance تاعو ولا راح تهضر بون هنايا سا ديبون. يعني انا جو بريفير تهضر على لي زانكونفينيون دو توريزم باللي كيما هو هضر هنايا تقدر حتى تبدا هذه نورمال بصح يعني شويه ريفورميل ان بو. عندنا ديفلوبمون argument pour le tourisme. عندنا expliquer comment le tourisme consensuel peut développer culturellement ou économiquement le pays. Étayer les arguments à l'aide d'exemples et d'illustrations. راح تشرح كيفاش يعني لو توريزم هذا يقدر المليح هذا اللي مليح يعني اللي رانا متفقين عليه واللي رانا هذا كيفاش يقدر يعني يطورنا وكلش. لازم تدير دي زارغومون ولازم تشرح هذو لي زارغومون ودير لهم دي زيكزامبل في الواقع. عندنا لا كونكلوزيون تقدر تكون اون سانتيز، تقدر تكون اون اوفرتور، تقدر يكونفيرمي يعني لو بوين دو فيو تاعو ولا هذه هي. رايحين حنا نبداو يعني جي اسيي دو فيغ سا نتوما سييو كيفاش دون لي بون. هنايا لازم لك لو تيتر بور ان توريزم فيرتيل يعني من اجل توريزم سياحه شغل ولوده ولا مليحه ولا يعني تجيب فوائد ولا. Dans les derniers temps, le tourisme a eu un impact sur les villes et sur l'environnement. Il a aussi des effets néfastes, la pollution, l'inflation et la dégradation des sites. Alors, comment instaurer un tourisme culturel et durable? هنا كي شغل طرحت سؤال نقدر نديرو سي فاكولتاتيف، نقدر نحب نحطو نحب ما نحطوش. شوفوا هنا كيفاش هضرت على لي بوين نيجاتيف تاع لو توريزم. هنا بعد قلنا اسكو نقدروا نأسسوا توريزم واحد اخر كولتوريل ويعني مستديم ايتو. D'abord, le tourisme constitue un vecteur de la mondialisation capable de provoquer des changements radicaux et irréversibles dans les cultures des communautés d'accueil. Alors, شوفوا قالك هنا باللي استعملنا d'abord باللي هذا le tourisme يقدر يدير لنا يعني يقدر يكون يعني شغل تاع عولمه ولا اخر يقدر يدير دي شونجمون غاديكو يعني وملاح يعني في دون لو بيي داكوي يعني اللي راه مستقبل كيما لا تونيزي وهذه هما اللي عندهم لو توريزم. Ensuite, il a une puissance économique sur l'industrie des pays d'accueil, c'est-à-dire il peut y influencer positivement sur l'économie et les entreprises. شوفوا كيفاش هنا قلنا باللي ensuite زدنا ensuite ولا en outre ولا il a une puissance يعني قدرة économique يعني sur l'industrie des pays d'accueil يعني يقدر يديفلوبيهم في يديفلوبي الكوميرس تاعهم الاخر. c'est-à-dire شوفوا هنا كيفاش شرحت c'est-à-dire il peut influencer positivement sur l'économie et les entreprises. يعني يقدر شوفوا هنا كيفاش
درنا سيتادير يعني وشرحنا هذيك الفكره باللي يقدر ياثر ايجابيا على ليكونومي اقتصاد تاع ذاك البلاد. شوفوا هنا كيفاش درنا إليستراسيون، هضرنا على لاشين واش فيها، مدينا مثال واقعي. En Chine, le tourisme est un pilier indispensable qui contribue au développement financier et économique de ces pays. يعني باللي هنا في لاشين باللي راهو لي كيأثر يعني ايجابا على الاقتصاد نتاع هذه البلاد هذه تاع لاشين. هنا مثال واقعي. ومن بعد راح نشوفوا هنايا enfin le tourisme permet un certain frottement entre les populations يعني احتكاك مع les populations ce qui implique يعني اللي يحتم. شوفوا يا جماعه هذو لي فيرب كلنا خدمناهم، راني دوك نحط لكم لي لين تاعهم لتحت. فريمون يعني اهم حاجه اللي تعاونكم في اللغال، تعاونكم في الاخر في لورال، تعاونكم في ليكري، في لا برودكسيون. دائما هذو راهم ليك يوفروا عليكم واحد الحاجه يعني فريمون اكستراوردينير. ce qui implique يعني اللي تحتم يعني هذه نتيجه محتومه une entente entre les pays. كيكون يعني زوج تاع لي بي بيناتهم كاين توريزم اوتوماتيكمون يكونوا متفاهمين يكونوا. alors pour promouvoir et réussir هذه la conclusion. alors pour promouvoir بديناها alors pour promouvoir et réussir un tourisme durable, il est vraiment important de reconnaître les droits culturels et de les respecter obligatoirement pour protéger ce patrimoine de tous les dépassements. خلاص أنا هدرنا استعملنا il est vraiment important، هنا استعملنا alors، هنايا pour promouvoir et réussir. هذو كلمات يعني اللي بينونا باللي رانا ندعيو يعني حاجه ايجابيه، تغيير ايجابي. بون هنا راح نكملوا، راح نديروا لو كونت روندو اوبجيكتيف، راح نوري لكم كيفاش تخدموا. الوغ حنا راح نكملوا، راح نديروا لو كونت روندو اوبجيكتيف. راح نوري لكم اكزاكتومون كيفاش تخدموا ان تكست ارغومونطاتيف اللي يكون شويه واعر. نعطي لكم دي زاستيس ساهلين، مي تبعوا معايا برك مليح وتبعوا واش راني نقول لكم اكزاكتومون. دونك حنا شوفوا حنا اون لي لو تكست تاعنا، اللي ما قراهش يروح باسكو ما نقدرش نعاود تجيني لا فيديو طويله. الو تروحوا لا بارتي 1 تقراوه مليح، لازم تفهموه. ومن بعد شوفوا اذا ما فهمتوش بون هنا شوفوا لازم ديروا d'abord ensuite de plus enfin. عندنا دي زارغومون. الوغ اذا كان احنا ما فهمناش هنروح لو طابلو هذا هو يفهمني وش هو النص، واش كاين في النص. هذا ثاني يفهمني واش كاين في النص. شوفوا قالكم هنا voyager, souplesse de l'âme, choc bienfaisant, de la surprise, enrichit l'esprit, admirer. عندنا هنا ordinaire, déjà vu, préjugé. هذو ne pas voyager. وهذو ما يهموناش، راح نستعمل كيما قلت لكم لي فيرب اللي هضرنا عليهم كامل. permet انا خدمناهم، دوك نحط لكم الرابط تاعهم لتحت. permet de, sert à, procure، facilite. كاين بزاف يعني لي فيرب هادو. شوفوا هنا هضرنا على كيما في ليطاب الاولى جبدنا لوتور، جبدنا لا ريفيو، لي باراغراف كامل، لو تيم صافي. سي امبورطون لازم تشوفوا لا فيديو الاولى. لو تكست بريزون اي سون تيتر، هذه كيكون ما عندكش لو تيتر. كيكون عندك لو تيتر تقول لو تكست بريزون بورت كوم تيتر، ومن بعد تحط لو تيتر تاعك. ريديجي بار يعني كتب من طرف بول برنار. انا نسيت ما درتوش، لازم نحطو اونتر غيومي. هذو لي غيومي هذو ولا لا هذا الاخر ماشي باش ماشي بور غارنير ولا لا باش نسيباريو. بول برنار تيري دو، لازم ديري هذه لاكسون، الكلمه ديرهاش عندك ناقص. تيري دو، شوفوا الا حبيتو يعني ما تبدلوش هذه دو، دائما تحطوا دو. سيباريو بهذا.
لازم شغل ديروا جدار هكذا، معليش تحطوا دو. لو كان ما تحطوش هذا تولي ديروا دو لا دي شغل تبدل على حساب الكلمه هذه. الوغ ديروا كيما قلت لكم. تيري دو ريفو في اي سانتي. بارل دو ومن بعد ما نديروش بارل دي فواياج، من بعد لازم هنا نحطوا دو ونسيباريو لي فواياج وتسكر. Il commence en premier par nous, allez, par nous donner son point de vue qui défend le voyage. Il juge qu'il est parfois bien de quitter notre coin et de courir les pays. هذه الفكرة نتاعو، حاولي يهدرها هو. ها هذه حطيناها، ها شوفوا. Donc, il commence en premier par nous donner son point de vue qui défend le voyage. Il juge qu'il est parfois bien ou la bon de quitter notre coin et de courir les pays. Parce que d'abord, il nous tire du déjà vu. Il nous tire, bon, parce qu'il offre la souplesse de l'âme, un choc bienfaisant de la surprise, il nous permet d'enrichir l'esprit, d'admirer. ولا نحطو كيما هادوك برك اللي درناهم اللي نهزو برك من الاخر تاعنا. ها هو واش قلنا حنايا؟ parce que d'abord il nous tire du déjà vu. ها il nous tire du déjà vu. Et il nous renouvelle. Selon lui, le voyage élargit notre horizon intellectuel. Il ajoute que les voyages nous mettent en défiance de nous-mêmes en libérant notre esprit de son étroitesse. هنا جبدناهم كامل منا وراهي هاهي بون ها وراه élargit هذه درتها درت هذه en nous tirant bon il nous tire du déjà vu de l'ordinaire. يعني نقدروا نديروا هذيك باللي il بصح هذيك شغل ماهيش واضحه مليح، حبيت انا درت هذه. ومن بعد enfin راهي mettre en défiance وراهي الاخرى. هاي les voyages nous mettent en défiance de nous-mêmes. حبسنا باسكو هذا كامل explication. ومن بعد قلنا enfin d'après lui le voyage nous offre un bon moyen de nous connaître nous-mêmes. Alors Paul Bernard veut à travers son texte plaider en faveur du voyage. Voilà, Paul Bernard veut à travers sa plaidoirie ou son plaidoyer voilà, voilà, défendre le voyage. Paul Bernard veut à travers son texte plaider en faveur du voyage. إن شاء الله كنتوا فهمتونا مليح. نخلوكم ونقول لكم السلام.